محمد کے تقدس پر زبانیں جو نکالیں گے، خدا کے حکم سے ایسی زبانیں کھینچ ڈالیں گے. خلق ناستی سٹیج لگی رے دے عیسیانوں کا مولا چھلے قید رسول اللہ صلی اللہ علیہ وسلم پشان کی بیادب الفاظ استعمالی استحزام اور بسی گئی زبانیں جو نکالیں گے، سبق پر زنزیروں کو لو کر اللہ تعالیٰ کا نبی دفاع دسبوں بزری انبیاء گئی زنزیروں نے ہوشنول راہے تو مجلس کی دا ملعونی دا مرین رونی ولو او علدہ کی پاس زیبانی مردار شلو. تو شرافت کے مسیحا کی، امانت کے، دیانت کے، صداقت کے مسیحا کی. اگر گستاخی ناموس احمد کر چکے ہو تم تو اپنی زندگی سے قبل ہی بس مر چکے ہو تم. میرا سامان جانو تن نثار ان کی محبت پر، میرے ماں باپ ہو جائے فدا ان کی محبت پر. کئی سیانوں مجلس جوڑو عالمی دنیا کے رنبنے مسلک چمخ کی روان دے آدھا نسوارا ہو دے دویم الحمدللہ دے مسلمانانو دے مجلس عیسیانو جوڑ لے یو سرے عیسائی مذہب در آوری دنیا خلق ناستی سٹیج لگی رے دے عیسیانو کم مولا چھلے دے در رسول اللہ صلی اللہ علیہ وسلم پشان کی بیادب الفاظ استعمالی استحزاور پسی گئی ندغ دوران کی داد کافر عیسیان یہود دا ٹول دا ملعون بچی دی دیو سپین ساتھی نو سپی پا زنزیر باندی ترلیو سپی پی یو عملہ اکرلا عملی سرے پی دو چکونو لگول خو بدشو دویلے ما لاسون خوزول پا بیان کے نو سپی پا ما گمان اکو چی دے ما پکانی اولی زکے پا ما عملہ اکرا نور سوا جند بے بیان جاریو ساتو خوا بیائی چی دا رسول اللہ گستاکی اکرا اللہ شانو گورا سپیخ پل زنزیرون کو لوکل رحمت للعالمین دے سپود پارم رحمت اللہ تعالیٰ دا نبی دفاع دسپو پزری انبیاء گئی زنزیرون ہوشلول راغے پو مجلس کی دا ملعونی دا مرین رونی ولو او علدہ کی باغ زیبانی مردار شلو داد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان و مقام اللہ دنیا کی عالم دکھئی پا اغا مجلس کی سلویخ زرعی سیان و کلمہ شہادت ویل مسلمانان شو خی اللہ تعالی دنیا کی منگو الحمدللہ مسلمانان یو منگ بسنگت نبی دفاع نکو الحمدللہ ہوئے ٹول الحمدللہ ہوئے چمنگ دا نبی صلی اللہ علیہ وسلم امتیان یو داغد شفارس پا وجہ الحمدللہ داغد اتباع پا وجہ منگ جنت داخلی ہو